ݙاڈھا سوہݨا ناں لکھیا کھڑے، سلام یا حسین۔ واہ واہ، پرے کنوں سلام ہے سئیں، تہاکوں سئیں سلام ہے۔ ساݙے سرائیکی وسیب، نکا ٻال ودے چھوٹا سڑک دے اتے۔ ݙوجھے علاقے شہر خوبصورت ہوندن، اے وی ٻہوں خوبصورت ہے۔ ڈھیر ساریاں اتھاں قوماں آباد ہن۔ چھوٹے چوک وچ تے ریڑھیاں تے ڈھابے تے پکوڑیاں آلیاں دکاناں تے چاول چھولے آلے تے چھوٹے چھوٹے بریانی آلے پوائنٹ۔ کہیں سݙ وی ماریے، او وکھرا ولاگر، لیکن میں آیاں تحصیل جتوئی تے ضلع مظفر گڑھ، ایندے کنوں 14 کلومیٹر دی دوری دے اتے ہے اے علاقہ وکھرا ولاگر۔ دوستو، سب توں پہلے میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے پیج کوں فالو کریسو۔ دوستو، جتوئی کنوں 14 کلومیٹر دی دوری دے اتے اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو تے ہک چوک ݙیہدے پیو، اے ہے بستی اللہ بخش۔ بستی اللہ بخش ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ علاقے شہر خوبصورت ہوندن، اے وی ٻہوں خوبصورت ہے۔ ڈھیر ساریاں اتھاں قوماں آباد ہن۔ زیادہ تر اتھاں کر جیڑھی مین ٻیٹھی ہے قوم، بس میں تاں کوئی دا ناں نہ گھناں۔ ڈھیر ساریاں اتھاں قوماں آباد ہن تے لغاری اتھاں مشہور ہن۔ اے بستی اللہ بخش ہے۔ تساں کمنٹ دے ذریعے میکوں اپݨیاں قوماں ݙسیسو، جیڑھے جیڑھے ٻیٹھو قومیں آلے اتھاں کر حاضری لویسو، تہاݙی مہربانی ہوسے، کیونکہ میݙے کنوں مسٹیک تھی ویندی ہے، پوری انفارمیشن نہیں مل سڳدی قومیں دی، تے لہذا دوست اینگری تھی ویندن، غصے تھی ویندن، ناراض تھی ویندن۔ بقایا تساں میکوں آپ کمنٹ دے ذریعے حاضری لویسو، ݙسیسو، میݙی رہنمائی کریسو جو بھئی اتھاں اتھاں کیڑھیاں کیڑھیاں قوماں ٻیٹھیاں۔ جتنا وی ہن ٻہوں اچھے لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ تے خوبصورت علاقہ ہے۔ اڳوں والا اے تقریباً جتوئی کنوں 14 کلومیٹر دی دوری دے اتے، تحصیل جتوئی تے ضلع مظفر گڑھ، ایندے کنوں 14 کلومیٹر دی دوری دے اتے ہے اے علاقہ۔ اے اڳوں ہݨ جیڑھا شروع تھی ویندے اے چوک، اے ہے وے بیلے والا۔ کیڑھا؟ بیلے والا۔ اتھوں دی جیڑھی مشہور قوم ہے، او ہے وے لغاری مارکا۔ اتھوں دے سردار ہن۔ ٻیاں وی ڈھیر ساریاں قوماں ہوسن۔ اے محلہ ہے اندر، میں محلے دے اندر وی تھوڑا جیہا تہاکوں ݙکھا گھناں، کیونکہ وسیب میں ݙکھاوݨ میݙی مجبوری ہے، کیونکہ ݙاڈھے پیارے ہوندن، سوہݨے ہوندن وسیب ہے، جیڑھے محلے ہوندن، اے ٻہوں ہی پیارے ہوندن۔ لہذا اے تہاکوں محلہ وی ݙکھینداں۔ پچھوں میکوں کہیں سݙ وی ماریے، او وکھرا ولاگر، لیکن میں آیاں پئے۔ اے محلہ ہے سائیں۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ہے محلہ۔ محلے اونویں خوبصورت ہوندن جیویں تہاکوں آکھیاں۔ تے ول میں نہ ݙکھاواں، اے تاں تھی ہی نہیں سڳدا۔ چھوٹے چھوٹے چوک وچ تے ریڑھیاں تے ڈھابے تے پکوڑیاں آلیاں دکاناں تے چاول چھولے آلے تے چھوٹے چھوٹے بریانی آلے پوائنٹ، اے ٻہوں پیارے لڳے۔ گورنمنٹ بوائز ہائی سکول بیلے والا۔ اے سکول ہے اتھوں the government. ݙاڈھا سوہݨا ناں لکھیا کھڑے، سلام یا حسین۔ واہ واہ، پرے کنوں سلام ہے سئیں، تہاکوں سئیں سلام ہے۔ اے محلہ ہے سئیں، محلے دے وچ میں سفر کریندا پیاں بیلے آلے دے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ہے چوک محلہ۔ اللہ پاک ساریاں کوں سلامت رکھے، اپݨی حفظ و امان وچ رکھے۔ محلہ ہݨ ختم تھیندا پئے۔ سوہݨا وسیب ہا جیڑھا تساں ݙٹھے تے میں تہاکوں ݙکھایم۔ اڳوں ݙیہدوں سڑک ناکارہ ہے تھوڑا جیہا، ݙیہدوں اگر اڳی تے محلہ ہے، وسیب ہے تے تہاکوں ݙکھیندوں۔ لیکن ٻہوں ہی خوبصورت ہے، جیویں نیچرل بیوٹی ہوندے ساݙے سرائیکی وسیب۔ نکا ٻال ودے چھوٹا سڑک دے اتے۔ سڑک ناکارہ ہے تے ݙیہدے پیوں اڳی تے وئی تھوڑا جیہا، کیونکہ کیئں ہے وسیب۔ ماشاءاللہ، چھوٹے چھوٹے ٻال ودن محلے دے جیئں ہن۔ اے باغ ہے، میݙے خیال مٹھڑیاں دا ہے یا مالٹے دا ہے۔ اڳوں ول میݙے خیال چوک ہے یا نہیں، بس چند ہک دکاناں ہن تے اڳوں وسیب ختم تھیندا پئے۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔ اے تساں ݙیہدے پئے ہاوے بیلے والے دا محلہ۔ میں واپس مڑداں۔ بقایا دوستو، علاقے والے، وسیب والے حاضری لویسو، اچھے اچھے کمنٹ ݙیسو، قومیں دے ناں ݙسیسو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔ اللہ حافظ۔